احنا جينا ديبو. جيت يا سلام. ها، عرفت يقول جرجير؟ امال انا جاي لك ليه يعني لما انا عرفت؟ جرجير. جرجير. جا. كا. يا حبيبنا اصبر. اديني صار. التعليم ما في ثانية، هو ده ما ذكاء اصطناعي، ده بني آدم طفل لازم نصبر عليه. لحد امتى؟ لحد ما ربنا يفرجها ويقول ونعم الجرجير بالله. ينطق الجرجير. ونعم بالله. جرجير يا ولد. جرجير. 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 والله يا الحبيب انت عارف الجيم ما عدى عليه نهائيا. احنا جايبينك عشان تخليه يعدي عليه. ما هو ما داري يعدي عليه. جا يا حبيبنا. شا. جا. شا. لا احنا ما بندرب كاراتيه. شا دي ما كاراتيه دي. انا في التعليم. جا. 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 جرجير. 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 الله اكبر. الله أكبر. سبحان الله. سبحان الله. الحمد لله. الحمد لله. جرجير. جرجير. لا اله الا الله. سيدنا محمد رسول عليه الله. افضل الصلاه عليه والسلام. افضل. يلا قول معي جرجير. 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 جماعة في إيه؟ ثانية جرجير. واحدة بس، هو مش عارف يقول ايه ولا بتعملوا ايه؟ هو مفروض هسه دايرين يقول جرجير. بص يا حبيبي قول دردير. جرجير. دردير. ده جاي يحفظه. تعال. دردير. انت قريب شوقي برضه؟ ايوه. لا الظاهر انه دي وراثه عائليه. ثانية إيه ده واحدة. بيقول- بص، قول ورا، قول- قول ورا، بص دردير. دردير لا، منو أنت يا ما حبيبنا؟ تحفظوش. انت حتخرب التعليم كده. ترتير منو؟ هو ما قادر يقول جرجير ولا انت قادر. ده التاني جاي يحفظه الدردير. طب هو انت بيقول دردير واحد. انت قول دولار كده. درار. ها؟ درار. لا الظاهر دي وراثه عائليه، ما في تعليم يا حبيبنا. تفضل انت وابوك. يعني انت ما قادر جرجير. جرجير. دولار. درار. لا الواد ما له ذنب والله، الغلطه فيك انت يا الاب. ليه؟ قول جرجير انت. جرجير. لا اله الا الله. وانت دولار؟ درار. لا مع السلامه، ما عندي تعليم، انا بطلت ادرس. جرجير. جرجير. انت قربت على فكره، كنت بتقول ترتير بقيت بتقول شرشير، يعني قربت. فركز. تضحك في شنو يا الحبيب؟ بس اللي ايدها يا دكتور. شنو؟ اتفضل. ما انا بتفضل يا الحبيب، اتفضل. شنو رز كبسه هو بنعلم فيه. تعالي. جرجير. جرجير. يا سلام يا سلام يا قال جرجير يا اخي. ما ادينا قالش القروش جرجير يا يا حبيبي. جدع انت. اخلص ادينا قول يا القروش. حبيبي جرجير. قال جرجير، ما ما تقول قالش، تاني. بقول لك. ما تخليه عشان يتعود، خليه. طب ماشي خليه انت. يا ما هو نطق هسه. انت مش عايز فلوس؟ يعني احنا ما ينفع نعصر عليه. يا لازم استاذ. خليه يركز. هو هسه قال جرجير. ما قالش. زي الكفته المره اللي فاتت كده طب برضه. قول يا حبيبي. لا ما يقول هسه عشان قول ما لي يتلخبط. انت عايز فلوس وخلاص. انا ما عايز فلوس أمال؟ يا اخي، شيل الفلوس. أمال؟ ما داير فلوس انا. أمال؟ انا دايره يتعلم. طب علمه. ما هو قال جرجير. ما قالش. قال. قول كده. ما تقول. ايه اللي ما تقول؟ ما يقول. ازاي؟ عشان ما لسانه ما يوم ما قالش ما انتش هتاخد فلوس. ما هو حيراجعه بعدين مع نفسه. انا احنا ما ينفع نضغط عليه، ده طفل. ماشي. انت بني ادم براس بني ادم. يعني اكيد طبعا. طيب الولد ده لسه صغير، ما ينفع ناصر عليه، وده شافع، شافع لسه. يعني ايه؟ يعني يتعلم براه واحدة واحدة. ماشي واحدة واحدة. هسه هو قال جرجير. خلاص امتى ده؟ خليه يراجعه مع امتى؟ نفسه. امتى؟ قال جرجير قبل شوية. لا ما قالش. ما قالش انت ما داير تدفع. لا. قال جرجير هو. يقول جرجير هتاخد الفلوس. يا الحبيب انا ما داير قروش. الحصتين على خليها بعض. هسه يراجع الجرجير بس. راجع الجرجير. ما توري ابوك يا حبيبنا. اوري ايه؟ مش اما أقول له اشوف. إيه؟ اولي له ايه؟ كيف العربون؟ انت مش قلت كفته؟ اه. كنت بتقول شنو؟ تفته صح؟ كفت. كنت بتقول شنو؟ كفت. اهو هو كان بيقول كفته. ده موضوع ده فيه نصب كان لا، كده. مفيش نصب. هو كان بيقول تفته. لا ما قالش تفته دي. قول دولار انت. درار. اهو انت داير لك مراجعه في الدولار. خلاص خليني اقول درار وهو يقول جرجير. لا انا ما جاي اعلم الواد وابوه، انا بعلم الواد بس. خليك في جرجير. الواد. جرجير. اهو ها؟ بطل يقول ترتير، بقى بيقول شرشير. يعني الله. يعني بسم قرب. الله. قرب يعني. ده باقي له حصه واحده بس. طب يلا. بعون الله يقول الجرجير. ماشي. الحصة. لا ما هو ما كله في وقته، انا فاضي، انا عندي دروس خصوصيه تاني، في اطفال تانيين دايرين يتعلموا. هو كده وخلاص. هاي ادينا عربون بس الحرف عشان ما أمشي أشوف. كملش. قرب، كان بيقول تلتيل، بقى بيقول شرشير. الاسبوع الجاي ان شاء الله يقول جرجير. كامله كده هاي خالصه اديني بس مخلصة. عربون عشان امشي اشوف باقي الحصص، يعني عندي دروس تانية. طبعا نتمشى جرجير. انا وانت لحد جرجير. المكنه بره. جرجير. جرجير. يا سلام، راجعوا كويس، باقي لك حته بس تاني بتقول شنو؟ جرجير عديل. الاسبوع اللي فات كنت بتقول شنو؟ ترتير صح؟ هسه بقيت تقول شنو؟ جرجير. لا أهو. اصبر يا الحبيب. أصبر. انت ما لخبطت انا عشان كده قلت لك اسكت، انت ما أنا تتكلم. ساكت. انت هنا تسكت وتعاين. انا ساكت اهو. ما تلخبطني في دروسي. اتفضل. جرجير يا الحبيب. جرجير. جا. جرجير. جير. جرجير. جرجير. يا سلام، شفت قرب، ما تلخبطوا. انا ساكت كان اهو. بقول ترتير هسه بقى بقول جرجير. قول جرجير. جرجير. يا سلام، اسبوع الجاي ان شاء الله حتقول جرجير. راجع بس الشرشير دي. هاي من ترتير لشرشير.